تماشاوان هێژە بنێرن van rojên dawiyê hinek Kurd hene bi serê xwe diçin Şamê û li gel berpirsên hikûmeta Sûrî yên ne zêde bilind bin jî danûstandinên eşkere û veşartî dikin. Yani nizanim armanca wan çi ye û li pey çi digerin danûstandinên wan zêde ne de asta bilindan e lê danûstandinên şexsî ziyaneke mezin digihîne pirsa netewa Kurd li Sûrî. Yan wê bi yekdengî bi hev re biçin Şamê yan jî nabe her yek bi serê xwe rabe li basê siwar bi û berê xwe bide Şamê li deriyan bide û xwe weke nûnerê Kurd bibîne. Kî nûnerê Kurd e? Vê ji we re bêjim. Nûnerê Kurd tevgera siyasî Kurdî li Sûriye ew nûnertiya pirsa Kurd dike. Tevî kêmasiyên wê jî divê hem Kurd vê yekê bizanibin hem jî hikûmeta Sûrî vê yekê bizanibe ku kesek bi şexsê xwe bi tena xwe nûnertiya Kurdan li Sûriyê nake. Tevgera niştimanî ya Kurdî ya siyasî ew nûnertiya Kurdan li Sûriyê dike. Li Şamê Komîteya Amedekariya Kongreya Niştimaniya Sûrî li gel hejmarek xelkê parêzgeha Hesekê ya Rojavayê Kurdistanê civiya ji bo ku wan weke nûnerên parêzgeha Hesekê de Kongreya Niştimaniya Sûrî de destnîşan bikin. Di wê civînê de derdora 15 Kurd beşdar bûn. Li piraniya beşdaran Ereb bûn. Nûnerên tevgera siyasî Kurdî di nava vê civînê de tune bûn. Berîniha serokê Komîteya Amedekariya Kongreya Niştimanî Hesen Dixêm ji Rûdawê re gotibû ku partî û sazî û rêkxistin ji bo kongrê nayên dawet kirin. Kesên ku beşdar bibin wê tenê bi navê xwe beşdar bibin. Kesên civakî ne, rispî ne, siyasetmedarin, rewşenbîrin tevgerên siyasî beşdar nabin got. Rûdawê nerîna hejmarek xelkê Kurd girt ku beşdarî wê civîna îro bibûn. مجال چینه بو گو از مداخله بکم مپلک نویسکی مدال جنی انه چک کسکی کرد لویدری تمثیلیا کرداناکی دکتور بی محامی بی کاتب بی شاعر بی چکس بی تمثیلیا کرداناکی و مدوی پلکی دجی من نویسیا انه اگر بخوازن جاره سری که مسئله سوری را وجدومنی وینا ما في قال لي كرد دفي بارتي سياسي كردي ممثل او ممثله قال لي كردن دفي او بيناديتن وحوار بوار بيكرن انت بقرا سياسيه كردي قالك خبات وكار كريد ده صالات يعني كم كاس نقال يتجاوزها اوكي اوجي موجود يعني دفي دنجي واجي لي ولي حسان دن خلق دنجي واجي بكن لكن نفس الوقت ده تشكسي كرد هبه تشكسي عرب هبه منطقه ده يعني اوجي يعني بحق اوجي كاربي يعني حريتي هيبقى اوجي دنجي خو بيجي نكاري بيجي انه تنجزك حركات سياسيه كرد نجزك بارتيه كردي شي نابت بيشتغل افانا نرتيا خوني نارينه خوني كردي دكن نارينه خوني نت سوري دكن يعني وك ولات سوري بارتيه كردي جي رولا وانا برمزنه وينو نرتيا عملت كرد بكن جبر بارتيه سياسيين وكم قد جداهيا كاري سيفيل ورخصتني سيفيل وكسايتي وبارتي بونيه جهف برمزن هي في مرول وينا اغهدار وين لا تمثيل كردا اكيد نابي يعني نكارن يعني بالنهايه هاتنا بنافي خو هاتنا نا بنافي شريحه هاتنا حتى نا بارتي بنجي يعني بس نا بنافي شريحه هاتنا تالي بنافي خو هاتنا خوازن قهداري بكنج لجنه ب وتشي بمؤتمر هاني وتشاوا ب يعني بروجي بيش بين ممكن انه باحزاب الرونين بسياسيه الرونين اجي شريحه كمظن مسؤولين الشعب قامشلي او الشعب حسك بشكل عام سيد فيدي دارت حضر بويه نون ارتيا كردان لكن قوتن كي اكيد نون ارتيا كردا بارتي سياسي كردي هنا يعني بري ديروكا حتى سوريا افابه بارتي سياسي كردي هنا سراردا سوريا او نون ارتيا كرداتكن وطيبت كسن ايرو يكريزيا كردا الهفكرين كردا شبابه او كسن در كيفن جويه كريزي او نون ارتيا كردا بكن الفادي دارا الفا كونغري شبابن از ایرو بهتر سروی مجاره رواستم گلکی گرینگه بگمان بردف که انجمن اجتماعی کرد سوری انا کسی فیصل یوسف درباره جوینا کمیته آمادهکاری دیالوگا اجتماعی دا لگل هنک کسین پاریزگاه حسکه داخویانی یک بلاف کرد داخویانی ده او کار کته کرن هات رخ نکرن بردف که انجمن کردی فیصل یوسف دبیجه دورخستنا تفکر سیاسی کردی جرونشتن دیالوگا اجتماعی لدجی پرنسیبن هفبشیان اجتماعی
انجمنا کوردی دبیجه تشتی کنها لشامی تکرن پشت گوه خستنا رولا پیکاته که سرکه یا گل سوریه که بدهن سالان راستی سیاست جداکاری و درخستن هاتیه او جی کردن. انا کسی گوت هر دیالوگه که نشتمانی ده درباره پیش روژا سوریه ده نکاره جدلو برهمدار به اگر بشتاربونا راستین یا همو پیکاتیان مسوگر نکه به تایبتی جی کرد. لسر و بابته انیا کردستان سوریه جی داخویانی یک بلاف کر و جوینا شامی رخ نکر و گوت نا به سیاست پشت گوه کرنه بین دوباره کرن. انیا کردستان سوریه دبیجه کمیته آمدکار کنگره نشتمانی به هشمندی دورخستن و پشت گوه کرنا پیکاتین سرکه ده سریده جی گل کرد کار دکه. بریارین کجی آلی کنگره وطین درخستن کنل گور برجواندین گل کرد بن او بریار نمشروع و نجی روانه. نتنه کمیته آمدکاری سیاست پشت گوه کرنه دمشینه دبیجه اف انیا کردستان سوری گوت پیاده و انا کسی جی اصرار دکن که دانستاندنین کردی تنه دناور وان دابن دبیجه اف جی نای قبول کرن گوت او دوباره کرنا سیاستین پشت گوه کرنه قبول ناکن و دوی پیش روژا سوریه بریا هفبشیه به نویساندن